Bonjour tout le monde, me revoilà dans une nouvelle vidéo. Alors comme je vous l'ai déjà dit, je vais commencer des nouvelles vidéos spécialement pour ceux ou celles qui veulent apprendre le français, c'est-à-dire qui veulent des expressions, comment parler en français, des phrases, comment parler français. إذا غنعاود هذا الفيديو خاص بالناس اللي طلبوني انهم باغيين جمل اللي يقدروا يتداولوها بالفرنسيه، يعني انهم غادي تنفعهم. alors j'ai fait des phrases en arabe، يعني درت جمل بالعربيه et après on va les expliquer en français، غنشرحهم بالفرنسيه. بطبيعه الحال هاد لي فيديو غيكونوا مره في السيمانه، une fois par semaine غندير هاد لي فيديو spécialement pour ceux ou celles qui veulent parler le français، يعني ils veulent directement des expressions pour savoir comment parler le français. إذا هادشي غينفع كلشي، يا اللي طالب يا اللي ماشي طالب، ربات بي كلشي ممكن لكم تستافدوا من هاد لي فراس، هاد لا فيديو. الوغ شاك غندير لكم مره في السيمانه، اون فوا بار سيمين كيف قلت لكم، اون فوا بار سيمين غندير اون فيديو نقول لي مو لي تيم. جو في شوازيغ ان تيم، يكون واحد الموضوع علاش غادي ندير. من الافضل لو حبذا اللي عنده شي تيم باغيني نهضر فيه، يعني شي تيم نقول فيه الكلمات ديالو او اللي عنده علاقه، ارسلها لي، قولها لي في هذا في كومونتير، لو ليس ان كومونتير، او بيان يمشي لاباج ديالتي فيسبوك ويقولها ليا مرحبا غادي ندير لو تيم اللي اقترحتو عليا. alors pour aujourd'hui le thème que j'ai choisi، الموضوع اللي اختاريت، se présenter. alors et présenter. alors se présenter، علاش اختاريت هذا الموضوع؟ لانه هو مهم. اول حاجه dans une langue française il faut se présenter. si tu rencontres quelqu'un il faut te présenter، يعني خاصك تقدم راسك او تقدم شخص اخر. لهذا درت se présenter، يعني نقدم نفسي، انا اللي غنقدم نفسي، و présenter يعني غنقدم الاخر. je vais présenter quelqu'un. اذا تبعوا معايا. par exemple alors première chose تنقولوا مرحبا تنسلموا على شي حد تنقولوا ليه مرحبا. alors مرحبا en français هي salut. alors si tu rencontres quelqu'un tu lui dis salut. je ne sais pas، انا غتقول شي اسم، salut احمد، salut مينا، alors on dit salut. كنتي بطبيعه الحال الصباح تقدر تقول bonjour، كنتي في الليل تقول bonsoir. دوزو ليكسبرسيون اخرى عندنا مرحبا بك في منزلي. الوغ هادي كاين شي حد دخل عندك، جا شي حد تيهضر باللغه الفرنسيه، جا عندك المنزل، il est venu chez toi، في منزل. alors qu'est-ce que tu vas lui dire؟ tu vas lui dire bienvenue chez moi. bienvenue chez moi. voilà. اذا انت قدمتيه ورحبتي به في المنزل. alors je répète مرحبا salut et tu cites le nom، بحال تقول مرحبا احمد، مرحبا بمينا etc. je ne sais pas quel nom. et là دخل عندك للدار تقول ليه مرحبا. alors par exemple ici مرحبا بك في منزلي، غتقول ليه bienvenue chez moi، لانه منزل. bienvenue chez moi. je passe à la troisième phrase اللي غنتلقاو. par exemple انت بغيتي تقدم راسك غتقول اسمي احمد. je crois que tout le monde تعرف هاد سميتو اسمي احمد. alors je dis اما عندكم trois façons faciles. je dis mon nom et احمد. نتمنى تتبعوا معايا. ou bien la facile اللي تنظن انا كلشي عارفها je m'appelle، وتنشوفوا كيفاش تنعاودها لانه مهم جدا كيفاش تنطقوا. alors كيفاش تنطقوا الكلمات كوريكتومون راه مهم جدا. je m'appelle، تصنتوا لي مزيان، je m'appelle احمد. ou bien غنقول je suis، سهله اخر وحده، je suis احمد. et chacun dit son nom، كل واحد غايقول الاسم ديالو بطبيعه الحال، ماشي كلشي سميتو احمد. اذا جو ريبيت، عندي اسمي احمد، on dit mon nom est احمد. alors تصنتوا لي مزيان كيفاش تنقول je m'appelle احمد، ou bien je dis je suis احمد. هذا انا اللي بنتقدم. دوك
ما هو اسمك، يعني انا بنسولو على الاسم تاعو. alors je dis comment tu t'appelles. alors تصنتوا لي لهادي غنقول لكم فيها comment tu t'appelles. alors comment tu t'appelles شوفوا مزيان معايا، ودائما الاستفهام comment tu t'appelles تصنتوا لي مع مزيان. alors comment tu t'appelles tu هي انت، ولكن في اللغه الفرنسيه لواحد الشخص اللي تنعرفه او قريب ليا في السن او المهم صغر مني، يعني يقدر يكون دري صغير نقول ليه tu t'appelles. اما الشخص اللي اول مره تنتعرف عليه كبر مني، مثلا كبر مني في الكراد، داير يعني هو في مقام عالي، ما تنقولوش ليه tu، خاصنا نقولوا ليه vous كاحترام. اذا عوض ما نقول comment tu t'appelles غنقول ليه comment vous vous appelez. comment vous vous appelez لانه هو خصو تحترمه. comment vous vous appelez. sûr. alors on va pas dire comment tu t'appelles. comment tu t'appelles واحد الشخص اللي قريب لك او صغر منك او هذا، ولكن واحد الشخص اللي كبير لا في المستوى لا في هذا on va dire comment vous vous appelez. تتقلب هاد تو تتولي فو تاعت الاحترام. ensuite عندنا هاد السؤال اين تسكن. alors si tu veux lui demander où est-ce qu'il habite يعني فين تسكن غتقول لك où habites-tu. où habites-tu ردوا البال où habites-tu. ومن طبيعة الحال كيف قلت لكم تو الشخص اللي صغر منك او تتعرفوا مزيان، ولكن الشخص اللي هو كبر منك لا في المستوى تاع الخدمه مثلا مدير كل شي حاجه ما تقوليش غادي تقولي او habitez-vous. او habitez-vous. alors في لا لونغ فرونسيز في اللغه الفرنسيه خص الاحترام. او habitez-vous. او habitez-vous. alors habitue الشخص اللي هو قلت لكم عندك معاه فاميليال، يعني عندك علاقات معاه ما عندكم مشكل. vous vous tutoyez كي تيقولوا بالفرنسيه يعني ما كاين مشكل، ولكن vous pour une personne qu'il faut respecter يعني tu lui respectes غنقول لك où habitez-vous. maintenant الا بغينا نسولو على الاصدقاء ديالو غنقول من هم اصدقائك. alors je veux dire qui sont tes amis. les amis هما الأصدقاء. qui sont tes amis. سنتو مزيان comment on pose la question. تنتمنى الخط يكون باين. qui sont tes amis. نفس الشيء إلا كان واحد الشخص اللي هو ما تتعرف غتقول ليه qui sont vos amis. نحترموه. qui sont vos amis. qui sont vos amis. maintenant غادي نسولو واش هو متزوج. هل أنت متزوج. alors je veux lui dire est-ce que tu es marié. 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 بطبيعة الحال نفس الشيء. est-ce que vous êtes marié لواحد الشخص غنديرو. ensuite كم لديك. alors مثلا داك الشخص il t'a répondu قلتي ليه est-ce que tu es marié قال لك oui je suis marié. oui je suis marié. vous écoutez la réponse. الجواب نعم أنا متزوج. oui je suis marié. غادي نكتبها لكم هنا. regardez ici. oui je suis marié. oui je suis marié. enfin, point pardon. si je ne suis pas marié ماناش متزوج غنقول non je ne suis pas marié. non je ne suis pas marié. pas marié. maintenant نفترضوا أن قال لك oui je suis marié. نعم هو متزوج. بغيتي تسولو كم لديه من أطفال شحال عنده من دري غتقول ليه combien. alors combien هي باش تنطرحوا دائما السؤال تاع كم بالفرنسيه. combien as-tu d'enfants. combien as-tu d'enfants يعني شحال عندك من طفل. combien as-tu d'enfants. combien as-tu d'enfants c'est une question. تنطوني مزيان كيفاش نقولها combien as-tu d'enfants.
maintenant غتقولي سررت بلقائك. alors très content ou bien contente الا كنتي بنت غتزيدي او. دري content content contente. alors content de ta rencontre ou bien كي قلت لكم الاحترام de votre rencontre. عوض تا غنديرو votre. اما très content ou la content de ta rencontre ou bien je suis très content de ta rencontre ou bien de votre rencontre. maintenant غيسولو على الوظيفه ديالته الخدمه. ما هي مهنتك؟ alors ما هي مهنتك؟ on pose la question quel est ton métier? quel est ton métier? alors le métier هو المهنه. تنقولوا métier ou bien نقدر نقولوا profession. تاهي نفس الشيء. quel est ton métier؟ نفس الشيء quel est ton métier ton pour une personne que tu connais شي حد اللي تعرفو. votre شي حد اللي قلت لكم خصك تحترموا. quel est votre métier؟ الان الهوايه ديالك غتسولوا على الهوايه ديالو. alors الهوايه ما هي هوايتك؟ quel est ton loisir? ton loisir. quel est ton loisir؟ كيف العاده ton بالنسبه للانسان اللي تنعرفو votre loisir الانسان اللي تنحترمو quel est votre loisir. باغ اكزومبل نفترضوا ان انت سولتيه قلتي لي شنو الهوايه ديالك هو قال لك احب لعب كره القدم. احب لعب كره القدم. غايقول لك j'aime يا احب jouer au football. j'aime jouer au football هي كرة قدم. j'aime jouer au football. باغ اكزومبل انا عندي واحد الهوايه اخرى مثلا عزيز عليا نقرا القصص غنقول j'aime lire les livres. عزيز عليا باغ اكزومبل دي شوبين غندير j'aime faire du shopping. هادشي ليسونسيال هو لو فيرب j'aime احب. نكمل. كم هو عمرك؟ الوغ تتسول على العمر ديالك. كم عمرك؟ اون دي quel âge as-tu؟ quel âge as-tu؟ بطبيعة الحال كيف قلت لكم الاحترام quel âge avez-vous؟ quel âge avez-vous؟ voilà. quel âge as-tu ou bien quel âge avez-vous؟ je termine. alors عندي عمري مثلا بيجاوبك بيقول لك عمري 20 عاما. alors il va dire j'ai suivez avec moi 20 ans. 20 ans. j'ai 20 ans. 20 عام. j'ai 20 ans. السؤال الاخر بيقول لك هل سبق وسافرت الى بلد اوروبي؟ بيسولك واش سافرتي الى بلد اوروبي. alors tu vas il va te dire غتقول ليه هل سبق وسافرت الى بلد. est-ce que tu as déjà voyagé est-ce que tu as déjà voyagé à l'étranger. l'étranger هو شي بلد اجنبي à l'étranger او بغيتي تقول اوروبي غتقول en Europe. est-ce que tu as déjà voyagé à l'Europe. est-ce que tu as بطبيعة الحال tu as كيف العادة vous avez الانسان قلت لكم اللي ما تنعرفوا est-ce que vous avez déjà voyagé à l'étranger. alors je répète الا قال لك السؤال علاش مثلا واش فات لك سافرتي لشي دوله غتقولي est-ce que tu as déjà voyagé à l'étranger ou bien en Europe. est-ce que tu as déjà visité l'Europe. ندير لكم واحده اخرى est-ce que tu as déjà visité l'Europe. Europa l'Europe. طبعا الحال ما نساوش vous avez déjà visité l'Europe. طبعا الحال الجواب غيكون بوي و نو. ردوا البال مزيان البرونونسياسيون مهمه. عندك هل تحب السفر. السؤال مثلا هل تحب السفر. alors la question 1 est-ce que tu aimes
voyage. Est-ce que tu aimes voyage? Est-ce que tu aimes voyage? هؤلاء أصدقائي هند وسعيد. Alors, voici mes amis. Alors, les amis, au moins, الأصدقاء. Voici mes amis. Hind et Saïd. Voici mes amis Hind et Saïd. هل تحب أصدقائك؟ تسولك واش تحب أصدقائك. La question, est-ce que tu aimes tes amis? Est-ce que tu aimes tes amis? Même chose, la politesse, est-ce que vous aimez vos amis? ثم عندنا هل تحب عملك؟ Est-ce que tu aimes ton travail? Est-ce que tu aimes هل تحب العمل ديالك؟ Est-ce que tu aimes ton travail? Le travail كي قلت لكم هو العمل. عندنا synonyme. Alors travail هو العمل, métier هو العمل, profession هو العمل. Travail, métier, profession. Est-ce que vous aimez? إلا قلت لكم إنسان خصنا نحترموه ما نعرفوهش مزيان. Votre au lieu de ton, votre travail. Est-ce que vous aimez votre travail? ثم السؤال اللي كنت دايرو هو هل عملك متعب؟ Alors on va dire est-ce que ton travail est fatigant? Est-ce que ton travail est fatigant? Ou bien قلت لكم إلا الإنسان تنحترمو غنقولو est-ce que votre travail est fatigant? Voilà, est-ce que votre travail est fatigant? إذا نحاول نلخص لكم اللي بان ليا أنا في هاد لو تيم لا بريزونطاسيون. سو بريزونتي نتقدم ولا بريزونتي كيلكان نقدم شي حد. حاولت أنني نجمع اللي بان ليا. غنشوف تيم اخر من الافضل. نفضل انكم نتوما تشوفوا ليا لي تيم اللي بغيتوني المواضيع علاش بغيتوني ندير لي زيكسبرسيون وطريقه العمل. اللي بان لكم شي فكره خلوها ليا في كومونتير ولا صيفطوا ليا في لاباج فيسبوك. راه تنخلي لو لين ديالها في اسفل الفيديو. نتمنى انكم استفدتوا من هاد الكلمات اللي درت, هاد لي فراز لي زيكسبرسيون كو جي في اوجوردي. جيسبر كو vous avez apprécié. يعني تنتمنى انكم يكونوا عجبوكم وانكم تابعتوهم. vous avez bien suivi et que vous avez apprécié. غيعاونكم في المسيره ديالكم وفي التعلم ديالكم في اللغه الفرنسيه. سويفي لي فيديو ديالي الاخرين. لي فيديو تاعهم تابعوهم الاخرين لانهم فيهم دروس مهمه لصياغه الجمل باش تعلم كيفاش دير جمل مفيده وجمل سليمه باللغه الفرنسيه pour avoir des phrases, pour faire des phrases qui sont correctement dites et qui ont une belle structure, qui sont correctes. هي هذيك. وتعلم القراءة نفس الشيء بالنسبة اللي باقي قراءة عنده سميتو تعلم القراءة وتعلم كذلك الكتابة. إذا إلا عندكم شي ملاحظة أو أي حاجة استفسار أو أي حاجة ممكن أنكم تدخلوا ليا كي قلت لكم. إذا كنتوا أول مرة تدخلوا أبونيو وبارطاجوا وديروا هذيك الجرس, فعلوا الجرس وديروا لي ان جيم. Alors sur ce je vous laisse dans une autre vidéo. et كتذكير انه هاد الفيديوهات غيكونوا في مره في السيمانه. غادي لي ندير تيم في اسبوع, مره في اسبوع غتلقاو دي فيديو على لي تيم بحال هكا غنترجم كلمات. اذا je vous laisse, j'espère que vous vous porterez bien وتنتمنى انكم غادي ديروا هاد الجمل. والى فيديو مقبل ان شاء الله.